السلام علیکم، من ایم کے بلوچ یوٹیوب چینل ءَ۔ مروچی ما ارادہ کتگ کہ بیکو ءَ رواں کلمت ءَ، انشاءاللہ دیمتر ہرچی بھی شمارا گوشان کنیں و انو مئے ہمراہداری کنگا مہر جان، نادر جان و ندیم صاحب۔ شکار پورے ارادہ کتا ندیم؟ سلامت بات، مئے سفر اسٹارٹ بیگا۔ ما انوں سلامتی و وشی وتی جاگہ ءِ سرا رستگیں، ہما جاگہ کہ مارا آئیگی ءَ ما ہمودا رستگیں۔ اے جاگہ ءَ را چے گوشاں جانی؟ اے جاگہ ءَ را چے گوشاں؟ ڈرو۔ ڈرو۔ اے جاگہ ءَ را گوشاں ڈرو۔ اے کلمت ءَ، کلمت ءَ اے جاگہ ءَ را گوشاں ڈرو۔ مئے سیٹ اپ بالکل ہمے دائیں۔ یک چند گپ جنی سنگت ءِ بارے، یک اداکار ءِ بارے، یک لہتیں دوست ہستن کہ آ درچکے تاک ءِ وڑا انت۔ موسمی کیت، اے درچکے تاک بلے اے انسانی فطرت ءِ الگ بیگی نہ انت۔ او دگہ یک سنگتے کیت کہ آ درچکے شاک ءِ وڑا انت۔ اور کم موسم دوستی اور ہوش کشی کہ آ ٹال پوشی۔ اے بھی انسان فطرت ہیں۔ آئی کمو تو زور دبائیں، آئی سرا زور کہتے ہیں، آ سرا ایشی چہ انسان را زار بئیگی نہ، یہ یک انسان فطرت ہے۔ لہتیں دوست ہستن کہ آ انسان بنڈے وڑا ہیں۔ بنڈے وڑا ہیں کہ آ بنڈا را بھی انسان ودیا مطلب زور کہتے ہیں۔ آ بھی پرشی رو، بلے انسان را زار بئیگی نہ، یہ انسان فطرت ہیں۔ اور لہتیں دوست ہستیں کہ آ یعنی جڑ روتگے وڑا، آ زمین چیرا ہیں، آ مضبوط ہیں۔ ما شمارا وتا بچاریں کہ ما سنگتانی واسطہ ہما پتہ ءِ تاکیں یا شاکیں یا بنڈیں۔ بوت کنت ما تاکیں، بوت کنت ما بنڈیں۔ او ہر کہ وتا بچاری کہ ما یک سنگتے واسطہ چی ایں، حالانکہ یا شاکی اوں، وتارا منی ریکویسٹ ہمیش انت سنگتانی واسطہ وتارا ہما روتگ بہ بنائینیں کہ آئرا نہ طوفان کار کن، نہ آئرا آپ گوجی تو آ ہمیشہ سلامت۔ ادے موسم بارے گوشیں کہ ادے موسم باز دلکش انت۔ اگاں وپسگ ءِ واسطہ انسان مئے دل انچو گوش ما ادا وپس، حالانکہ ادا موسم انچو دلکش انت، باز زبردست انت وپسگ ءِ واسطہ۔ ادا نہ پنکھا ءِ ضرورت انت، نہ اے سی ضرورت انت، بالکل ادا برف برف چلا انت، مردم محسوس بی موسم انچو دل ءِ توکا پتر، موسم تازہ انت۔ اے مارا انچو فیل بیگ کہ ما تازہ تازہ فریش ایں۔ او مغرب ءِ ٹیم ءَ موسم ءَ شما گندگا ئے دلکش۔ اور ہما کوہ سنگت، ہما کوہ نام چی ایں؟ دلکڑی۔ دلکڑی آ باز زبردست کوہ اے، ندارہ بھی باز وش ایں۔ اگاں موقع صبح رسے ما شمارا پیش داریں۔ گگیں ہمے سسٹم ءَ شمارا گوشگا ایں کہ بینکو چہ پیم گرگ بی، ٹیپ وغیرہ آنی بارے شمارا ما گوشگ لوٹیں۔ اے درستاں ساری اے بیٹری اے، بیٹری لوٹی و بیٹری ءَ چہ پد ٹیپ لوٹی، ٹیپ ءَ چہ پد ایشانا کرنا گوشاں، کہتے ہیں گرگ بی۔ او لائٹ وغیرہ پدا جنت لائٹ سرا ہم۔ ادا میار وتی آسا چالو کن۔ میار تو ادا چے بنائینے؟ ما ادا گوشت بنائینی مرگے۔ اچھا، مرگے گا۔ یا مرگ بنا۔ گوشگ لوٹاں کہ اے مئے مدگاں و مدگانی توکا ہم فرق ہستیں و مدگان ہم الگ الگ وتی نام ہستیں، آیانا الگ الگ پہچان ہستیں۔ ما اشاں گنداں جینگا گوشاں یا مدگ گوشاں، ایشی اے یوکا مدگ نہ، اشان توکا بھی فرق و پیر ہستیں۔ نو میار جان مارا گوشی کہ کجام مدگ نام چی انت؟ ادا میار کمو بچار منا گوشاں کا۔ بھائی، یہ کلری ہیں۔ شر کلری گوشاں؟ یہ مدگرا گوشاں کلری۔ اچھا، کلری۔ ہاں، ایشرا گوشاں جیرا۔ جیرا۔ جیرا جی۔ ہاں۔ ایشرا گوشاں ٹائیگر۔ ہاں، سئے ذات مدگ۔ ٹائیگر مستریں درستان چے؟ ٹائیگر درستان چے کمو مستریں، ہاں۔ واقعی، ہاں۔ یہ شے مائے دلا مانا یا مانا یا تو کا فرق پیر ہستیں، ہاں۔ واقعی گندگا ما بھی گندگا، جی، ہاں۔ مستر مستر ہستیں۔ جیرا۔ جیرا۔ آؤ۔ کلری؟ کلری، ٹائیگر۔ ٹائیگر۔ یہ ٹائیگر ہے۔ ایشاں کسے اگاں نزانت بسکی، ما بھی پیسرا نزانتگا، مرچی ما زانگا، مارا سنگت گوشگا ادا۔ بالکل ما زانیں ایشاں توکا فرق است۔ فرق است، جی۔ مہربانی مہر جان تئی۔ ادا پدا پارٹی بینکو کشگا و ایشاں پدا کناں۔ اودا پارٹی مدگا پاٹو کنگا، پاچگا۔ بارے شما چی گوشتے، لہتیں گوشی پاٹو کنگا، لہتیں گوشی پاچگا۔ شنت اودا مدگتاں، اودا بینکو ایں، مئے پکنک مروچی شپے۔ انشاءاللہ دیمترا ویڈیو ما چاران بکناں، شمئے منتوار باں۔ مئے تو مئے چاروکاں چی گوشے، چی پیغام دے گوشے؟ ما گوشے کہ مئے چینل ءَ سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بھی بکنے، کمنٹ بھی بکنے۔ اچھا کہ تو ادا باز محنت کنگا ہوتی پیش داروکانی واسطہ تاکہ چینل ءَ سبسکرائب بکن۔ یہ مئے گوشت ءَ مرگ ءَ، مئے بازار ءَ رسا۔ آ سائیڈ ترا، ہاں۔ جی، جی۔ پیشدارے بارے منا ہوتی آ کہ چاروکاں آ بھی بزانیں کہ چی۔ جتی گوشت بنگا انو۔ ہمودا بچکا بر چارانی کجام حدا تک تیار ہیں، کجام نا باز لوٹ تقریباً نا۔ مسالہ مان ہے، ٹماٹر مان ہے۔ مدد فرائی دے گا۔ شہر ءَ تو کہ اودا ورگ تئی دل بند ءَ دل نہ، ادا مزہ ایں ورگ، سک مزہ ایں۔ مرچی اے؟ اے بینکو اے بھائی۔ مادگے نے نرے نے؟ اے مادگے۔ مادگے نے نرے میار۔ شر شری سرا۔ چکن چارن نے۔ ہاں۔ نو میار گشینگا شیرا نو شپ و گوست نو صبح سریں، شی صبح۔